إذا مسمر صرقازي كاب كركبت ندوباوي معراب ناب أتايز وسد زاقيت العلي 7 كيلومتر ناي مسمر ناي حمد صرقات عميمو له إذا صرقا نلوكايف سجيرو أتاي حاليفو ناب جاف حاري ربن أقومايتنيو كبتصح كدمز إوان إذا كبابي تطوح صرقا أين ورون هزبت كبابون بخبيد محبراو صقم يساقنيرو أبت مسمر زقمت هزبي فحز بله سبخ سقماوي ميلامن نوابرو زخطة دينيرو بس مسألة زنبرو حترتاتن صقماتن نخال شجراتي قالعو نيرو أبز حلف عمتات منقس إيرترا نروحو كبابيتات أتوكرو بمهاب قرب صوري ماي معدت مرتن أقلقلو تعنا نمو حسن زلاق فتحن مركابن حيال صعركا كايد سنحون اللون إذا مدى بزي نتي أبلو كايبن أتاين زكايات زلو سرح مسمر صرقا مرقات قرب ستة ماي مزلقح مخزن ماين هنسات أبيات التمرتن كدهسسيو حانتي كاب 10 سنستي بمحضار كوابيتات نوزوبا كركبت زغونت لوكايف كاب أملايت ندبوب 4 كيلومتر رحيقة كاب صفحي بحري أب 580 متر بالرخي تركب سما كابتي نابروا باركاز حوس لوكايف زبهال روا سرع ميو سجرت عدي عبيتي استأساسرو أخرانات يركبو حدا كابهم بانونايو بانونا أب تاريخ زبي إرترا أقداسي معرف زحز انبايو أبز عدي استفلاليو سعرتات قطقاتنا أقرابن يوغلو أقراب علان عركو كوباين ملالي نايت كبابيوم أب كرامات نزبوتا 4 روباتات سنتيقوم سلزحالفو أب وان كرامات كبيدنا يمكسقا شجر يفتر نيرو بحلفتهم كابت كبابينا بقردات نحكمناوي أقلقلو زنك أساقاسو زيقاتات بقزيان قلبتن عبي أدرع يوردوم نيرو شجراتن تصاقماتن مفتاح ترايدي كوني زلاقم عوالن مفتار زق الحيلي نتصور علام اللو نعلامونا بعوض زبط صحكا سرحيو منقست إيرترا أبو الحوق أفات نزنبر هزبي عزوز تقداس النتي زهب الزمرحة أكال من رقاط محبرة وفتحيو نتي أتكرو كاب حسابنا بقرين مغيار كا أبرتيعي سرحلو مسمر دوباوي معراب قاش باركاون بزمن ترزيج سمت أب دوباوي معراب قاش باركا بحفشا كاب لوكايب كساب حريرب زركب هزب خاب فلاي كبيد محبرة وشقريو أحلفو سقامات جياني بوغني دبلو انتهونا أبز عدي هكمناي هكمنا زكابابي أكاباب أتاين فلاي أتاين نبلو أمبر حزب فاحدة بالحزبي كابزيا كساف سلعة كساف همبكتا كساف فرس نبع أبز دلو حزبي أم فلاي أبز جزي هرسي أديتات جزيناي مسأن هكمنا شجر اللو تأكد ما أسكافه هنا ده لا هكمناي جد أديتات جزي هرسي قال مري مجوزيا يلان قال مري يلان كابزيا كساف عملاي كساف لاكوي بدخيل نخلهم عبيت قدات بحد رفدنا بحنتي مبلغ صحين كم زي فتح بمأمان نتنع عمتات حترسن شجر مفتاح سقومتي موساد قدنا سينيرو كاب نجزياوي حتوتات مفواسك ننباري فتح زعل مسرح قدامنا التوهبو تسرح بمصنعتي تمريحو مريت ستنكفن استفلاليو أكلات منقسي زساتفن مصنعتي تبقيسو من محدار زأكبو نهز بحتوتات كم أفناوي حبريتات رايدي كوني أبزرع على السرحوني مريحو بزخاء نايك أربان الحقن سرح تسائلو
اتي بمكتتال دوبات إرترا استخايد صعري حزبنا يمطرنا بصراح بزلعل ملكع قصيلو حزبي أنك حكاب موداب ناب حدا مأكل ناي مطرنا بصراح لعلقات الكرة توحيبوه كاب مطرنا في عد خركب زغرب حاتات بمقلاص درجان قحت حزبي كب مبال حزبي أكل ناي تمفتحين مقبار سفيح سراح تعميمو حزبي عمد مكاتوم مدارات كبابي أبن وصل دوباتات من قصتون بيكا تحزبي زي بحادك أصرنف أبتمير بيت تمرتي هون هاكمنا هون صروي موي كساتي بحبار كسرنف هانت مدب الله وانا منقستي ناب دوباوي معلاب قاش باركا عبياتو كرب مقبار ناب سرح كبقاسن كالو وطن سرح يسيلو قصات بقصات انتاي سرح كعيه كمسغل أنا تسيرو ناب نباري فتح كبتصح زغل ناقزي سلدا قريسو أبتقبال نايت حساب استمال محبراو أقلقلو زهبن عينت هيوت نايتوم زيقاتات زغيرن مأنتي كخون تريد بايتات سريتو نقود دايماين مفتحكا ناي قدامنت تواهيبوو وخلن بقعاتو استرقاقت أن ماين مقراب عبي مدب تحنسيتو عينتن بزحن ماين مولاد استفلا لي صراحة طليبو ماي مستير خلاوي كل فطوريو من قصة إرترا كم استراتيجياوي علامات سريعو نمسرتاوي أقداسنت ناي ماينا بكل من بصح بعتوبن بعبي وفرن يسرح لله اتي أبرحو جافات خاقر أغربوت ماين محاز كاز زلو تعرتات كا هياو مسكر نايزيو أجينا برحو كبابتات اندينا نبل برحو كبابتات كله كبس مرة ولا انت تبقيسنا نبل ما بزي سقع قلعلو قصنا إنا نغيد لنا برحو كبابتات بزي بعل لاعتن ما يحبار أتنكباب بملأن بزي ناي تحت تخيد كا أبتندي قادلون نبعل بزي ناي زبادو كباب أب كلن تانكن بقاش باركا خا أبعل سلعة لوكايب أب فورتو سوا شق جديد إذن كلن حجي قدام يسرعنا كابتي زلو بدريل في حركة أبت خبابي حركة بصوري ما ينهبالنا والدي لعل ثلاثة تانكر كلتا تانكر ندا سقلنا اليوم كازمني عدها اللي يم كبروا دلو بلك الله عدها الله قبت مسرت كلتا شيء عسرت ربعة زفري من إزاي إذا كلن أبدن لوتي سقعدن شدش عامت أبزن كلن تانكرات سعدا قوبوتات تريد لها كلن سنسرحوا اليوم تيميتال بهال بارتلو زين إلكتريك جنراتات له بارتلو ناي سولار له زدبلنا كان بلامب ناي تبوتات له اليوم أب راه قطارات بكركبت سبع سلعة 210 كيلومتر ترجع مدام له منقص بأوتوبو قاتل كاب كركبتنا لا بيئي حزبي من محضر كبابي لوكايف عبي شقر ما ينيرو منقستي نز أقمزن مفتح كابو حاليفو خاص سلوط محبراو أقلقلوت نمرقاقات حيال تعرتات أكايدون أمكيا دي ركبنا له دحر مطرنا في حزبي اتمم محضر كبابي أبلوكايف حنت بيت تمرت تخفيتا تمهارونا مقاد تمرت تأميرهم صبوق قاسير يلو بزي كازي أبز حالف عمس تخايل السراح نايت أرقيا عينت هيوت زيقاتات أمقيار وتاو قديبر كتالو بروجكت هنصت صرغيا لوكايف أتاي بروجكت قد ثلاث عدها له سريحته أبت سراح سراويت المعاتن مختن تساتفهم رابعي بريجير نايك فلسراوت عسران كلتن نهزبت من محضر كبابي صوريز 6 ماين خركب عزوز أبركتو فتيمهم أزاز نايت بريجير ميجر فلسها قبر أملخ نحفشاوي على ما نتفتات النايت وفري أملكتو نزي صوري ماين نزي كباب زولو هزين معدال نزان تانكرات عم محدار كباب لوكايب كلتا تانكر ننا شوعات 250 فيستو خعقر هذا خلا عندنا أبزي نأتايكا كومو ننا شوعات 250 كلتا تانكرات تخيلو نالو شابزي
ስራሕ እዚ ነፍሲ ወከፍ እተኣሃዱ ብጥሙሩ ክንሰርሕ ቶም ሞያውያን እውን ብሓባር ቶም ነዳቑ ክንሰርሕ ስለ ዝመደብና መጀመርታ ነቲ ናይ ሎካይብ ኢና ክንሰርሑ ፈቲና ናይ ሎካይብ ሰሪሕና ናይ ሎካይብ ከዓ ኣብ ውሽጢ 37 መዓልቲ ወዲእናያ ማለት እዩ ብሓፈሻ እቲ ማሽነሪ ዓዳ ኣሎ ዝምልከት ንባዓጥ ዝምልከት ድዩ ንኻልእ ንእማን ምጉራድ ድዩ ዳርጋ 80 ሚእታዊት ናይቲ ስራሕ እዚ ደገፍ ኣሃዱ ምሳና ስለ ዝነበረ ኢና ነቲ ስራሕ እዚ ክንዓምቕ ኢልና ስለዚ ናይ ኩሉ ብሓባር ብጥምረት ምስራሕ ነቲ ስራሕ ካብቲ ክውድኦ ይኽእል እዩ ዝተባሃለ ግዜ ኣብ ምሕፃሩ ዝያዳ ተራ ከም ዝነበሩ ኣብቲ ናይ ተኣሃዱ ተሳታፍነት ኣብቲ ስራሕ ንዝብል ግን ኣብ ተፈላለየ ስራሕ ክሰርሕ ፀኒሑ ተኣሃዱ እቲ ናይ ስራሕ ባህሊ እውን ካብ ግዜ ናብ ግዜ እናጥረዮ ስለ ዝኸደ እዚ ናይ ስራሕ ባህሊ እዚ እናተደመረ ከዓ ነዚ ናይ ሕጂ ስራሕ ዝያዳ ዕውት ክገብሮ ክኢሉ ማለት እዩ ሕቶ ማይ መሰረታዊ ሽግር ሎካይብ ነይሩ ማይ ንምርካብ ነዊሕ መንገዲ ምኻድ ግድነታውን ዕለታውን ዕማም ተቐማጦት ከባቢ ነይሩ መንግስቲ ነቲ ሽግር ንምፍታሕ ኣቐዲሙ ዝተፈላለየ ፈተነታት ኣካየዱ ናይ ድሪል ወይ ብኩዕታ ማይ ንምርካብ ጻዕርታት ኣያቋረፀን እቲ ፍታሕ ግዜያዊ ኮይኑ ጸኒሑ ኣብዚ እዋን እዚ ግን ቅሳነት ኣእምሮ ህዝቢ ሎካይብ ዝፈጥር ዓበይቲ መኽዘናት ማይ ተተኺሎም ኣለዉ ስራሕ ብ10 ዝኣባላታ ፕሮጀክት ማይ ዓዳኸሎ ተሰሊጡ ሰራዊት ልምዓት እውን ኣብ ምዕዋት መደብ ዓብዪ ስራሕ ዓሚሞም ኣብዚ ክንመፅእ ከለና መስመር ማይ ንምዝርጋሕ ኢና መፂና መስመር ማይ ክንዝርጋሕ ከለና ከዓ መጀመርታ ነዚ ህዝብና ነዊሕ ቦታ ናይ ማይ ፀገማት ዘጋጥሞ ዝነበረ ኣብዚ ብጥርንፍ ኢሉ ብሕፅር ዘለ መንገዲ ማለት እዩ ናይ ማይ እፎይታ ንምፍጣር ተባሂሉ ንገብሮ ዘለና ስራሕ ማለት እዩ ስራሕ እዚ ለይትን መዓልትን ከይዕረፍና ንሰርሕ ኣለና ምክንያቱ እቲ ንሕና ዝሰራሕና ህዝብና ኣብ ደድልዮ ነገራት ረኺቡ እፎይታ ክፍትን ከሎ ወይ ክሕጎስ ክቐስን ከሎ ካብቲ ፍቕዳ ቦታ ኮለድ ዝብሎ ዝነበረ ክዕርፍ ከሎ ስማዕና ሓበንን ፍናን ንዓና ወሰን የብሉን ማለት እዩ ምክንያቱ እቲ ስራሕ ኣብ ሓፂር ግዜ ከምኡ መሰለ ስራሕ ወይ ከምኡ መሰለ ዕማም ክፍፀም ናይ ብሓቂ እንድዒ የገርመካ በርከስ ኩሉ ሓላፊ ኹን ተራ ኹን ብሙሉኡ ኣብቲ ስራሕ ዝነበረ ተዋሳእነት ጽቡቕ ነይሩ ክበሃል ይከኣል ማለት እዩ ኣብታ ዓዲ ዓበይቲ ኣጋንእ መኽዘን ማይ ስቕ ኢሎም እቲ ክልተ ኣጋንእ ብድምር 1500 ፊስቶ ማይ እዩ ዝሕዝ ጽሬቱን ብቕዓቱን ዝተረጋገጸ ማይ ናብ ኩሉ ንምብጻሕ ከዓ መስመረት ማይ ተዘርጊሑ ኣብ ምዕዳል ይርከብ ብሓፈሻ እቲ ኣሎ ዝበሃል ሓላፊ ውሑድ ኮይኑ እቲ ዝበዝሐ እቲ ብጉልበት ዝሰርሕ ግን ነቲ መንእሰይ ወለዶ ብልክዕ ነቲ ስራሕ ቀልጢፉ ርዒሙ ቀልጢፉ ተረዲኡ ኣብ ዝሓርፂ ዘረ እዋን ኣሰር ናይቶም ቀዲሞም ዝፀንሑ እንዳኾነ ክኸይድ ክፀኒሑ ብኡ መጠን ከዓ እቲ ስራሕ ዕውት ኮይኑ ክሰላሰል ክኢሉ ምናልባሽ ማዕረ እዩ ዝኸይድ እቲ ፅርግያ ካብ ከርከበት ተበጊሱ ንኣታይ ዝመፅእ ኣብኡ እውን ኣብ ምክታል ነቲ ስራሕ ኣብ ምቁፃር ነቲ ስራሕ ዝያዳ ምስ እውን ኢድን ጓንትን ኮይና ንሰርሓሉ ደረጃታት እዩ ዘሎ ማለት እዩ ምምሕዳር ከባቢ ኣታይ እውን ሓንቲ ካብ 13 ምምሕዳር ከባቢታት ንኡስ ዞባ ከርከበት እያ እዚ 5700 ትንፋስ ዘሎ ኣታይ ን10 ዓድታት እያ ተፅርንፍ እታ ምምሕዳር ከባቢ ተመሳሳሊ ናይ ሎካይብን ኣብቲ መስመር ዝርከባ ዓድታትን ናይ ማሕበራዊ ኣገልግሎት ሽግር ነበራ እቲ ዝዓበየ ፀገም ናይ መጓዓዝያ እዩ ነይሩ እቲ ካብ ቦታ ናብ ቦታ ዝካየድ ዝነበረ ሳግማዊ ምንቅስቓስ ኣብ ውሽጢ ኤርትራ ዝድረት ኣይነበረን መብዛሕትኡ ነባሪት ከባቢ ናብ ሱዳን ብምስጋም ናብ ርኡ ይመርሕ ነይሩ ዝሓለፈ ዓመታት ምምሕዳር ዞባን ንኡስ ዞባን ብሓፈሻ ምክትታል ዶባት ከዓ ብፍላይ ኣብ ምጥርናፍ ዓድታት ዘተኮረ ሰፊሕ ስራሕ ኣካይዶም ኣቶ ሓሰን ሑሰን ቴታ ኣመሓዳሪ ምምሕዳር ከባቢ ኣታዩ ኣብ ዝሓለፈ ዓመታት ንዝነበረ ሽግርን ንዕኑ ምፍታሕ ዝካየድ ፀንሐ ፃዕርታትን ኣመልኪቱ ድሩፋት ኣይብኪከ ናትኪ ባሪ የምኪ ባሪ عيادات كيباني مدرسات كيباني سكاب كيباني أما قدروا في بيفيناك
ونحن فيها كي لا كوي هي تبيك سكا ودهيين يا أكن ربع كابل هين هو بكيرنا لكن أيادا شهر 2 دياينا جاوا شقا ما با تم دراسة تري شقا ما ماتوا سكت كتماون وتا ودورون الحمد لله لا دروس بنيش سايامنا يجي سايام برهابا واجي سوري وهذا دايبكي مولد أتانا حكمنا زال أبزله خويبي أما نقوله خويبنا أتاين كان سلسطور وحدات عبيت الله كرمتي هون سبح مكة أقات أما هنا ناجي أما عسكر تهيب كهمان صقرو قال مرة بدهي أبتانا حكمنا قالت بس بتحمل ميسكا هجي سرقاس عابي منئسي صالح وعلا محمد علي أتاي ممر كوينو سرح زلو زيقايو نسو أغردة توليدو أبا أغردة عابيو عصرت حدك في المسبسحي مستوم بقانقو أدك مهرو استحاريون كلت قانقو زمالكون تمهارو نما أكل مسلط أني ممهران آتيو بسنا ممهرنا سلطينو أكلتشان عصر شوعاتن كممهر ناب أتاي تمديبو أبز حلف عمتات كا أبا أتاي مهيرون يمهرنا اللو مجمرتين أكو جنبنا ألتشان عصر شوعاته خفيتنا عبزي أبتو مجمرتا مستسب زي مهلاو تهزب زي مهلاو بميتة تمهارو جنبيرنا ميتة تمهارو جنبيرنا حساب جي كورونا عقيتنا مرتال سيخف لبسحنا لنا تعويتنا لنا تكتبعاتين لنا جنبيرنا نقص علينا لسنة زي تمهارو تكتبعاتين وان تماهيرون بينهم زبسحو هيلنا مع مناس نفتنا لنا نتيوم نمهروم زلنا تمهارو ناتنا سراويت قرنا نعم هون الدبا مالنا هذا حفظه خمس والو خمس وزقو سالنا بحقنا تصفى لنا هاني مزقب نبتو لك أنستيان ما أدت مرتي أب أتاي أبداس يجميرو هزبين ندقونا ببيت مرتك الإخسف يحقوس قواس تخايدو وحزي تمهارو أبتي بسبخ ساقماوي هيوتنا بالهزبي عبيد صلوا فتيرو تغطل الزايدو أب اوندو وايبلن منقستي عبياتو كروب مهاب شدشت ممهر كفلتاتن بيت صحفتن زمال بيت مرتي كان استبقيسو عبد سرحزي ما أتتاوين اتفتاتن تواسأنتن مكتسال دوباتن هزبن زمسكن كمز نبري سبس عري يمسكرو والله زي متعدوبات أبزي منابر هزبي هون أبزي كل هزبين سراويت هادينا نعفو ممهران يهون تماهرو يهون هزبي يكون سراويت بحادينا أبزي بزف اللي يلان زابا سراح هون ما توتاو سراح زنا هرشا يلان زاب هجي دبلوت أقول زاب تمرتي فلاي متعدباتن هزبية سريعة هجي شدست كلاس انديا كلت أوفيس 4 كلاس ما زومبر حالي كله وديايا وهجي كواره 4 جميرة كساواره السرته وديايا كبر 4 كساواره السرته أوشتي جديش تواره سريع أبت غلبات أبت سرح كل حزبين باو سراويتين ودب سراويتين حزبين شاركهم بحباريو تدمديما بزخانا داو خالونا بالعلي كبدوبا حبت مريم تكابو بعلمويا مقططا مسمرات ماي وي دراولي كويو أبال كوباني عدهالو مسمر مقططا مسمرات ماين ترنا في قجل لا كويبن آتاين كوينو أبدوباوي معراب باركاي سرحلو أبال 13 زوري هاقراو أقلقلوت حبت مريم أموياوي مأكل سلطنا سواي سلطينو تانسو زمأكلا قجل أب تحساس كل تشحن عسران ناب آتاي وريدا أب آتاي مستكبيد مقت صحين نفاسن ناي 1.3 كيلومتر مسمر كم الزرقوحن كلتنا ناي 750 فيشتو مخزن ماي كم السقلون يحبر هديتي أنا تبون الحمد لله نابزي
ናይ 110 ملم ናይ 4 ኢንቺ 6 ሜትሮ ኮይኑ ንሱ ማሽን እዩ ድልሃም ማሽን ክልሃም ከሎ ጀነሬተር ኣለና እቲ ጀነሬተር ብ4 ሰብ ዳርጋ ሜትሮ ገለ ሓንቲ ግዜ ተሰኪምካ ክትብፅሓ ትኽእል ኢኻ ብዙሕ ከባድ ኣይኮነትን ትነልሕ ሞዴልና ትቦ ከኣኒ ዳርጋ ሕጂ ክንደይ በፅሕ ኢሎ ማለት እዩ ዳርጋ 2 ኪሎ ሜትርን ገለን ኣልሕምና ወዲእና ኣለና እዚ ኪሎ ሜትር 2 ኪሎ ሜትርን ፈርቃና ኣልሕምና ወዲእና ኣለና ዳርጋ ኪሎ ሜትርን ገለን ከዓ ተሪፍና ኣሎ ጠቕላላ ኣብዚ ንሰርሖ ዘለና ስራሕ 6 ነቁጣ ኣለና 5 ነቁጣ ናይ ሰብ መዓደሊ ነቁጣ ማይ ኣለና 5 ኻ ኣሻሸይቲ ኻ ነቁጣ ናይ እንስሳ መስተይ ከምዚ ጋብላ ንብሎ ቀደም ወለድና ጋብላ ዝብሎ ዝነበሩ ማለት ኢሎም ድሓን ብኻልእ ክንብሎ ንኽእል ኢና ንሕና ብዘለና ግዜ ማለት እዩ ኣብ ኣታይ 6 መከፋፈሊ ነቁጣታት ማይ ተዳልየን ኣለዋ እተን 5 ንዝስተ ማይ ክኾናን ከለዋ እታ ሻድሸይቲ ከዓ ንእንስሳታት ዝተሓፀት እያ ከብቲ ጠለበጊዕ ናይ መፅዓኛ እንስሳታት ማይ ንምርካብ ነዊሕ ሰዓታት ይጓዓዛ ነይረን ኣብዚ እዋን ግን ህዝቢ እቲ ከባቢ ሽግርን ፀገምን ማይ ተፈቲሑሉ ኣሎ ፅሬቱ ዝተሓለወ እኹል ማይ ምርካቡ ከዓ ኣብ ዓይነት ህይወቱ ብሩህ ተስፋ ፈጢሩሉ ምህላው ይረጋግፅ ብዛዕባ ናይ ከበሳና ኣብዚ ቦታ ዝንክርእ ከለና ኩሉ በቲ ሞያ ተመሃርካዮ ኣብ ዝኾነ ቦታ ኩሉ ሓደ ዓይነት ቦታ ኮይኑ ክትኣምን ክትክእል ኣለካ ኣብ ከበሳ ኮይኑ ኣብዚ ኮይኑ ግን ቁርብ ኣብ ናይ እንታይ ማለት እቲ ቅያር ኣለው ማለት እዩ ወይ ለውጥ ኣሎ ናይ ክሊማ ነገራት ማለት እዩ ኣብ ከበሳ ንኣብነት ሙሉእ መዓልቲ ጀነሬተር ከይጥፋእካያ ህፁፅ ስራሕ እንተኣ ተባሂሉ ማለት እዩ ዝሓፀረ እዋን ክዛዘም ትስራሕ ሙሉእ መዓልቲ ከይጥፋእካያ ጀነሬተር ብቅያር ከተሰርሕ ትኽእል ኢኻ ኣብዚ ግዳ ልክዕ ክሊማ ናይዚ ቦታ ክነውልና ከምቲ ንፈልጦ ማለት እዩ ጋሽ ባርካ ስለ ዝኾነ እዚ ብሰዓታት ክሰርሕ ክትክእል ኣለካ ንጎስ 6 ጀሚርካ ኣብዚ ስጋዕ ፋዱስ ስጋ ሰዓት 10 ክሰርሕ ኣለካ ምሸትካ ካብ ሰዓት 2 ጀሚርካ ስጋዕ ሰዓት 7 ሰዓት 8 ትሰርሕካ ኣብ ግዜ ብርሃን ዘሎ ፀገም ዝበሃል የብሉን ምክንያቱ እንተ ካብ ፋዱስ ንነው ካብ ሰዓት 10 ንነው ናይ ንጉህ ዝክሰርሕ ፈቲንካሲ እቲ ጀነሬተር ናይ ገዛ ርእሳ ናይ ምርሳን ነገር ኣላ መጀመርታ ኣብ ስራሕ ስለ ዘላ ትረስና ኣላ በትኻ ከም ተወሳኺ ከዓ ናይ ፀሓይ ከዓ ረስኒ ስለ ዘሎ ትቦታት ከማን ኣብ ግዜ ረስኒ ሒዝካ ኮኔክት ንክትገብሮሲ ይኸብደካ ስለ ዝኾነ ማለት እዩ ልክ ኣብዚ ካብዚ ሳመር ፓምፕ ላሃና ኣብ ዝርባ ካብዚ ሳመር ፓምፕ ብናይ ፀሓይ ብሶላር ያሰርሕ ዘላት ሳመር ፓምፕ ማይ ዝኣክል ኣለና ካብኡ ናብዚ ታንከር ዘለና ኪሎ ሜትር እንተዛውን 1 ኪሎ ሜትርን 300 ሜትሮን ይበጽሕ እዚ ሙሉእ ተኽሳይኩ ተሸፊኒ ማለት እዩ ተላሒመ ተወዲ ካብ ታንከር ናብቲ ዘኣ ዳርጋ ኪሎ ሜትርን 300 ሜትሮን ከድና ኣለና ጠቕላላ እዚ ተጻፊፊ ማይ ኣብ ንቁጣም ዕዳል ጥራሕ ተሪፍና ዘሎ እስታንከር ከዓ ክንደይ ኸውን ንውሓትናቱ ማለት እዩ ዳርጋ ብሜትሮ ክብ ብማይ ክንሕዞን ከለና ማለት እዩ 750 ፊስቶ ይኸውን እቲ ስራሕ ግን ኣብኡ ደው ዝብል ኣይኮነን ናብ ኣግማይትን ሓሪሬብን ይቕፅል ኣሎ ዓየይቲ ናይቲ መደብ ስራሕ ከዓ ብዝርእይዎ ዘለዉ ውፅኢት ከም ዝተባብዑን ንዝያዳ ስራሕ ልዑል ፍናን ከም ዝኾኖምን ይገልጹ ኣብ ዝኾነ ይኹን ንባዕሉ እቲ ፅርግያ እቲ መስመር ኣብዚ ቦታ እዚ ንክስራሕ ዝያዳ ነቲ ማሕበራዊ ፍትሒ ንምርጋፅ ኣብ ትርሑቕ ከባቢታት መስመር ዘይነበሩ ንምእታው ተባሂሉ ይስራሕ ኣሎ ማዕረ ማዕሪኡ ከዓ ሰራዊት ከዓኒ ልክዕ ምስቶም ማሽነሪ ዝተኣሰረ ስራሕን ንጥፈታትን የካይድ ኣሎ ማለት እዩ ኣብዚ እዚ ሕጂ ታንከር ተሰቂልዎ ዘሎ ኣብኡ ባስካ ተሰሪሕሉ መንግስቲ እዚ ብጣዕሚ ቆላሕታ ዘይገበረሉ ርሑቕ ገጠራት ወይ ከዓ ኣብ ርሑቕ ዝርከቡ ኣህዛብና ዝያዳ ሕጂ ግን ድፊኢት ክሳብቲ ክንድዚ ዝኸውን መግባሩ ኣዝዩ ዘምስገን ወይ ከዓ ኣዝዩ ጽቡቕ ኢለ ኣነ ክገልጾ ዝኽእል እቲ ወገነይ ምውዳድ ማሕበራዊ ኣገልግሎት ንመጥርናፍ ባሕ ዝበለ ዓድታት የቀላጥፍ እዩ ኩሉ ህዝቢት ከባቢ ተጠቃሚ ናይቲ ዝዋደደሉ ዘሎ ማሕበራዊ ኣገልግሎት ክኸውን ረሒብ ባይታ ተፈጢሩ ኣሎ እዚ ከዓ ኣብ መሰረታዊ ናይ ልምዓት መደባት ዝህልዎ ግደ ብቐሊል ዝፅመት ኣይኮነን ማለት ንኩት ጠይቅም ያ ማለት ቶንሻዋብ ኪክ أيت نكتة يا باقات ريويتوا مالو شعبيتوا حكمنايتوا ودراساتيتوا تشعبيت فردك نكتة قاسنا ديها أوكي مالو ديها قادا وريو يومكم هين وكنون بارو
መንግስቲ ኤርትራ ሕፍርትን ብልጽግትን ሃገር ንምውናን ጥሙር ውዳቤ ስጡምን ስሙርን ባህል ዓያይነትን ኣፍራይነትን ወሰንቲ ረቑሒታት ምዃኖም ብምእማን እተወታውነት ብምዕባይ ውሕስነት መግቢ ንምርጋጽን ማይን ሓመድን ንምዕቃብን ብኣድማዓነት ይስራሕ ኣሎ። ማዕረ ማዕረቲ ዓብዪ መደብ ከዓ ህላወ ጥጡሕ ጽርግያታት፣ ቀረብ ጽሩይ ማይ፣ ማእዲ ትምህርቲ፣ ትካላት ጥዕናን ካልኦት ኣገልግሎታትን ብብዝሕን ብዓይነትን ንምጥጣሕ ሰፊሕ ጻዕሪ የካይድ ኣሎ። እዚ ሕብረተሰብ ሰብሳግም ፋሕ ዝበለ ሓደ በዚ ሓደ በቲ ሓደ ጥራሕ ይቕሉ ሕጂ ሕክምና ቀሪብካሉ ማይ ተቐሪቡ ትምህርቲ ተቐሪቡ ክእከብ ስን ፀገም ዘለዎ ይመስለኒ መስመር ኣለዎ መገዲ ሕጂ እዘን 4 እታ መንግስትና ገይርወን ሕጂ ንሱ ክእከብ ኣብ ሓደ ቦታ ክጥር ነፍሲ ምክንያት ዝበሃል ይብለን ክቦም ፍትን ኢና እንሻ ብዛዕባ ናይታ መጓዝያን ገለመለ ወዲዮ ምክንያቱ ኣብዚ ሕጂ ቀረባ ዝኾነ ሰብ ሓሚሙ ሐኪም ምብፃሕ ፀገም ይብለን ቀደም በእድግን በገመል እዩ በስ መካይን ፅርግያ ሰደየለይ እታ ናይ ፅርግያ ቀዳምነት ብሸበይ ብሽን ኣብዚ ከባቢ ዘለና ሓዱ እታ መንግስትና ኣብዚ ብፍላይ ቀዳምነት ሂብና ቤት ትምህርቲ ማይ ኩሉ ሰልየ ዘለዎ ኣካል መንግስቲ ኣብዚ ምሳና ሒዞሞ ዘለዉ ስሜ መስግኖ ፈቱ ብዛዕባ ሕጂ ተሪፊና ዘሎ ንህዝብና ምፅርናፍ ኢና ተሪፈ ዘሎ ኣጃም ናይ መንግስቲ ብዙሕ የለንታ ሓንቲ ናይ ሕክምና ይነሳ እውን ኣብ ተስፋ ኩሉ እቲ መንግስቲ ከዳልዎ ዝኽእል ነገራት ኩሉ የዳሉ ኣሎ ኩሉ ትሕቲ ቅርፂ ተዳልዩ ነቲ ተዳለወ ብብዙሕ ወፃኢታት ዝተሰርሐ ጉልበት ንበሎ ካልእቲ ንዑ ዘድሊ ማተርያል ዋላ ንባዕሉ ትርእሰ ማል ኣብዚ ዝወፀ ኣብ ግምት ኣትዩ ንቐፃሊ እቲ ህዝቢ ብግቡእ ክጥቀመሉ ንድሕነቱ ምዃኑ ናይ ማይ መዐደሊ ተገይሩት ናይ ማይ መዐደሊ ብግቡእ እቲ ህዝቢ እንተዳ ክቆፃፀሮን ክስራሓሉን ክኢሉ ፀገም ዘሎ እቲ መንግስቲ ክገብሮ ዝኽእል ግን ገይርዎ እዩ ደይተገብረ ዘሎ ነገር እውን ክገብሮ ከም ዝኽእል ዝያዳ ነቲ ስራሕ ኣብ ምዕዋት እውን ንሕና ድሕሪ ከም ዘይንብል ጥራይ ክናገዝ شكرا بعدك بعرف كعبة شكرا يا بعدك قصتي خدام هي إني بدور ناتك فايسين في سكاوة شكرا عندي تقديرا وين كعبة